ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته پي پي اڳواڻ اڳوڻو صوبائي وزير ڄام سيف الله ڌاريجو گهوٽڪي جي سينيئر صحافي ظفر احمد صديقي سان سندس ڀاء جي وفات تي تعزيت ڪئي آهي. اڳوڻي صوبائي وزير ۽ پي پي اڳواڻ ڄام سيف الله ڌاريجو گهوٽڪي پهچي پريس ڪلب گهوٽڪي جي سينيئر نائب صدر ۽ سينيئر صحافي ظهور احمد صديقي، اقبال احمد صديقي، قمر احمد صديقي، افضل احمد صديقي جي وڏي ڀاء ۽ نوجوان صحافي مظهر احمد صديقي جي چاچي مرحوم ڪمال احمد صديقي جي وفات تي صديقي هائوس گهوٽڪي پهچي تعزيت ڪئي ۽ مرحوم جي مغفرت لاء دعا پڻ ڪئي. ان موقعي تي مرحوم ڪمال احمد صديقي جو پٽ رحيم بخش صديقي درگاهه عاليه جانپور شريف جي معزز شخصيت سيد زاهد حسين شاهه پي پي ضلعي گهوٽڪي جو جنرل سيڪريٽري سڪندر علي لاکو، مولوي پهلوان Zahid Bhutto, Riaz Hussain, D S P Ghotki Hafiz Abdul Qadir Chachar, Rao Kashif سميت ٻيا اڳواڻ پڻ موجود هئا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.